عدالت ڪي ايم سي پاران ڪينٽومينٽ بورڊ ملير جي رهواسين کان بجلي جي بلن ۾ ميونسپل ٽيڪس جي وصولي تي پابندي لڳائي ڇڏي. عدالت حڪم جاري ڪيو ته ڪي اليڪٽرڪ کي ڪينٽومينٽ علائقن جي رهواسين کان M U C T charges نه وٺڻ گهرجن. درخواستگذار جي وڪيل موقف اختيار ڪيو ته ڪينٽومينٽ بورڊ اڳ ۾ ئي ڪنزرونسي ٽيڪس گڏ ڪري رهيو آهي ۽ ڪي ايم سي هڪ ئي وقت اضافي ميونسپل چارجز شامل ڪيا آهن. جيڪي غير قانوني آهن، عدالت درخواست کي رد ڪندي ڪينٽومينٽ بورڊ کي ڪي ايم سي جي برابر ٽيڪس ڪٽڻ جو حڪم جاري ڪري ڇڏيو. سپريم ڪورٽ مخصوص سيٽن سان لاڳاپيل ڪيس ۾ جسٽس جمال مندوخيل جي اڪثريتي فيصلي خلاف اپيلون قبول ڪرڻ جو فيصلو جاري ڪيو. سپريم ڪورٽ پاران جاري ڪيل جسٽس جمال مندوخيل جو فيصلو 12 صفحن تي مشتمل آهي، جنهن ۾ ان مخصوص 39 سيٽن تي پنهنجو اصل فيصلو برقرار رکيو آهي. جسٽس جمال مندوخيل جي فيصلي موجب 41 سيٽن جي ڪيس ۾ اڪثريتي فيصلو صحيح نه آهي، هن 41 سيٽن تي اڪثريتي فيصلي کي محفوظ ڪيو آهي، فيصلي موجب عدالت کي 41 اميدوارن کي آزاد ڪرڻ جو اختيار نه هوندو آهي، فيصلي ۾ جسٽس جمال مندوخيل چيو آهي ته ايڪيتاليهن سيٽن سان لاڳاپيل فيصلو آئين ۽ حقيقتن جي مطابق ناهي، عدالت ڪنهن به اميدوار جي سياسي وابستگي کي تبديل نٿي ڪري سگهي، فيصلي موجب 41 اميدوارن بابت اڪثريتي فيصلو اختيارن جي زيادتي هئي. واضح رهي ته جسٽس منصور علي شاهه اڪثريتي فيصلي ۾ 41 اميدوارن کي آزاد قرار ڏنو هو، 12 جولاء 2024 تي 41 اميدوارن جي فيصلي ۾ ٻيهر وقت ڏنو ويو ته اهي اميدوار ڪهڙي پارٽي ۾ شامل ٿيندا. ڪراچي ۾ جديد ٽريفڪ سسٽم لاڳو ڪرڻ کانپوء حڪومت به ڏکيائين کي منهن ڏيڻ لڳي، ٻين صوبن مان ايندڙ گاڏين جا اي چالان ڪراچي جي شهرين کي ملڻ شروع ٿي ويا، ڪراچي مان چوري ٿيل ڪار جي مالڪ کي 10,000 رپيا ڏنڊ جو چالان ملي ويو، چوري ٿيل گاڏي جي جرماني جي جاچ دوران اهم انڪشاف ٿيو ته ڪار ڪراچي ۾ نه پر ڪوئيٽا ۾ رجسٽرڊ ٿيل آهي، ڪراچي جي هڪ car number double A R 540 چوري ٿيل آهي، جڏهن ته ساڳي رجسٽريشن نمبر واري ڪار ڪوئيٽا ۾ هئي. ڪوئيٽا ۾ registered car double A R 540 جي ڊرائيور حب روڊ تي ٽريفڪ قانون جي ڀڃڪڙي ڪئي. پوليس موجب چوري ٿيل گاڏي ۽ اي چالان ٿيل گاڏي جو ميڪ ۽ ماڊل پڻ مختلف آهن. گاڏي ڊبل اي آر 540 ڪوئيٽا بلوچستان ۾ رجسٽرڊ ٿيل آهي. آزاد ڄمون ۽ ڪشمير جي 18 رڪني ڪابينا عهدي جو حلف کڻي ڇڏيو، صدر بئريسٽر سلطان محمود جي بيماري سبب اسپيڪر چوڌري لطيف اڪبر ڪابينا ميمبرن کان حلف کڻايو، آزاد ڪشمير جو وزيراعظم راجا فيصل ممتاز راٺوڙ به حلف برداري تقريب ۾ موجود هو، حلف کڻندڙن ۾ 16 وزير ۽ ٻه صلاحڪار شامل آهن. آزاد ڪشمير حڪومت جي ٻن صلاحڪارن به عهدي جو حلف کنيو، وزيراعظم صلاحڪارن کي عهدي جو حلف کڻايو. وفاقي آئيني عدالت جي جسٽس اظهر رضوي ريمارڪس ڏنا ته عدالت کي سياسي ميدان نه بڻايو وڃي، ستاوين آئيني ترميم پڙهو پوء ڪيس لاء عدالت ۾ اچو. جسٽس اظهر رضوي وفاقي آئيني عدالت ۾ يوٽيلٽي ڪارپوريشن ملازمن جي برطرفي جي ڪيس جي ٻڌڻي ڪئي. عدالت يوٽيلٽي اسٽور جي برطرف سيلز مين مزمل رفيق کي تياري لاء وقت ڏنو. ٻڌڻي دوران جسٽس حسن رضوي ريمارڪس ڏنا ته وفاقي آئيني عدالت کي سياسي ميدان نه بڻايو وڃي، توهان لاهور هاء ڪورٽ مان برطرفي خلاف انٽرا ڪورٽ اپيل واپس وٺي ڇڏي. درخواستگذار مزمل رفيق موقف اختيار ڪيو ته عدالت مون کي انٽرا ڪورٽ اپيل واپس وٺڻ جو مشورو ڏنو، حڪومت طرفان 12 هزار ملازمن کي برطرف ڪيو ويو آهي. جسٽس حسن رضوي چيو ته ڳالهه 12 هزار ملازمن جي ناهي، توهان کي پنهنجي راء ڏيڻ جو پورو حق آهي، وفاقي عدالت ۾ درخواست ڪيئن داخل ڪري سگهو ٿا، وڪيل سان صلاح ڪريو، ستاوين آئيني ترميم پڙهو ۽ ايندڙ ٻڌڻي تي تياري ڪري اچو، يوٽيلٽي اسٽور سبب ملڪ کي ڪروڙين اربين روپين جو نقصان ٿيو آهي.